السلام علیکم۔ بلوچی عہدی بزاں کلاسیکل شاعری ءِ گونڈیں پجار۔ بلوچی کلاسیکل یا عہدی شاعری بلوچ ءِ کوہنیں بندپتر انت۔ دگنیا ءِ لبزانکی بندپتر ءِ بنیاد گوں عہدی و کلاسیکل شاعری ءَ ہمگرنچ انت۔ ہمے وڑا بلوچی لبزانک ءِ جاور ہمے رنگا انت۔ بلوچی لبزانک ءِ دگہ یک مزنیں وش بہتی یے اش انت کہ آئی ءَ گیدی شاعری ہم است انت۔ گیدی شاعری ءِ بابت ءَ گوشگ بیت کہ آ بلوچ ءِ السی لبزانک انت۔ اگاں ما بلوچی ءِ کلاسیکل شاعری ءِ بابت ءَ ہبر بکنیں، گڑا اے ردا مسٹر لانگ ورتھ ڈیمز کہ آ برٹش ءِ یک فوجی افسرے بوتگ، آئی ءِ کتاب پاپولر پوئٹری آف بلوچی 907 ءَ رائل ایشیاٹک سوسائٹی لندن ءَ شنگ بوتگ۔ مسٹر لانگ ورتھ ڈیمز ءِ اے لبزانکی ہزمت و ستا و توسیپ کرز انت۔ ڈیمز ءَ بلوچی عہدی شاعری ءِ بازیں تک و پہناتانی سرا جہدے کتگ۔ عہدی شاعری زبان، بیان، ازمی لوٹ و رہبندانی ہمراہی ءَ وتی دور و زمانگ ءِ تچکیں وڑے ءَ پدرائی ءَ کنت۔ چہ بلوچی کلاسیکل بزاں عہدی شاعری ءَ بلوچ ءِ نفسیات، روایات، بندپتر پدر بنت انت۔ بلوچی کوہنیں شاعری یکجاہ کنگ ءَ کتابی رنگ ءَ دیما آرگ ءِ اولی گشتاں 1840 ءَ بندات کنگ بوتگ۔ کیپٹن لیچ نامی انگریز ءَ اولی گشت ءَ بلوچی عہدی شاعری ءِ ردا اسکیچ آف بلوچی لینگویج سرحال ءَ ماں جرنل آف the Asiatic society of Bengal ءَ شنگ کنائینت۔ اے چیز ءِ دیما آرگ ءَ پد دراجیں مدتے ءَ اے ردا ہچ وڑیں کارے نہ بوتگ۔ بلے سر are Burton, D G mayor, R a leaves و دگراں لہتیں نہ کمیں کارے کتگ۔ ہمے وڑا وہد گوزان بوت، 1881 ءِ سال ءَ اتورام نامی یک عہدیدارے ءَ چہ لاہور ءَ بلوچی نامہ ءِ نام ءَ ماں اردو زبان ءَ کتابے شنگ کت کہ اے کتاب ءِ تہا بلوچی کلاسیکل شاعری و ردانک ءِ لہتیں بہر دیما آرگ بوت۔ بلوچی کوہنیں شاعری ءِ بنیاد چہ 15می کرن چاکری زمانگ ءَ گوشگ بیت انت، بلے اے گپ تنیگا پہک نہ انت کہ بلوچی کوہنیں شاعری ءِ بندات کدی بوتگ، نا کہ شاعری ءِ بابت ءَ اے چیز پدر و درشان انت۔ پرچہ کہ بلوچی کلاسیکل یا عہدی شاعری ءِ نبشتہی رنگ ءَ دیما نیاتکگ، ہمے ہاترا بازیں گپ پہک نہ انت۔ اے ردا تنیگا پٹ و پولکاراں ہم جمیں گپے دیما نیاورتگ۔ پرچہ کہ بلوچی عہدی شاعری سینگ در سینگ، سینگ در سینگ گام جنان و دیما پیداک انت۔ بلوچی کلاسیکل شاعری ءِ پٹ و پول ءِ ردا چارگ بیت، گڑا بلوچ پولکارانی تہا اولی کار واجہ شیرو مری ئیگ انت کہ آئی ءَ بلوچی کوہنیں شاعری ءِ نام ءَ کتاب چاپ و شنگ کتگ۔ اے ردا اگاں چارگ بیت، گڑا جسٹس خدابخش مری ءِ کتاب قدیم شاعری و غوث بخش صابر ءِ نپتگیں لال و زہم زیمر، پیرل زبیرانی و واجہ یوسف گچکی ءَ عہدی شاعری ءِ لہتیں کار کتگ، جم کتگ و کتابی رنگ ءَ چاپ و شنگ کتگ۔ ہمے وڑا فقیر شاد ءِ کتاب میراث ہم بے دروریں کارے۔ بلوچی عہدی شاعری ءِ بنگیج ءِ بابت ءَ پٹ و پولکارانی جدائیں ہیال انت۔ بازیں ایشی ءَ را چاکری دور و زمانگ ءِ شاعری سرپد بیت و بازیں ایشی ءَ چہ چاکری دور و زمانگ ءَ پیش ءِ شاعری گوشیت۔ اے ردا پروفیسر ڈاکٹر واحد بزدار وتی کتاب قدیم بلوچی شاعری کا تنقیدی جائزہ ءَ نبشتہ کنت کہ بلوچی عہدی شاعری ءِ بنگیجی زمانگ چہ چاکری دور و زمانگ ءَ دو کرن پیش ئیگ انت۔ چاکری دور ءِ یک مزنیں تباہی رند و لاشار ءِ 30 سالی ئیں جنگ، بلے اے زمانگ ءَ بلوچی شاعری و ازم ءِ دیمروئی ءَ مزنیں آجوئی بوتگ۔ واجہ میر گل خان نصیر کہ آئی ءَ پٹ و پول ءِ حوالہ ءَ مزنیں کارے کرتگ، بلوچی عہدی شاعری ءِ بابت ءَ گوشیت کہ بلوچی عہدی شاعری ءِ زبان و بیان، لبزیات ءِ پراہ و شاہگانی ءَ چہ ظاہر بیت کہ اے شاعری ءِ بنگیج چہ چاکری دور ءَ چہ دو کرن ساری ئیگ انت۔ ہما پٹ و پولکاراں کہ بلوچی عہدی شاعری ءَ چہ چاکری دور ءَ دو کرن پیش لیکیت، گڑا آہاں اے گپ ءِ ہم منوک انت و گوشتہ کہ بلوچی عہدی شاعری ءِ بنیاد بلوچانی کیچ و بمپور ءِ جہمنندی وہد ءَ بوتگ و پدا دو کرن ءَ پد آ سبی، ڈاڈر و آئی ءِ نزیکیں دمگاں اتکگ و آباد بوتگ انت۔ دو کرن ءِ گوزگ ءَ پد بلوچی عہدی شاعری باز توانا و ڈولدار بوتگ۔ ہمے ہاترا بازیں پٹ و پولکار اے زمانگ ءِ شاعری ءَ را کلاسیکل شاعری نہ منیت۔ ہمے ہاترا آ چاکری دور ءِ شاعری ءَ بلوچی کلاسیکل شاعری سرپد بنت۔ ہمے وڑا پروفیسر کارینہ جہانی ہم بلوچی عہدی شاعری ءَ میر جلال خان ءِ دور و زمانگ ءَ گوں ہمگرنچ کنت۔ بلوچی عہدی شاعری ءَ بلوچی لبزانک ءِ تہا مزنیں بستارے است انت۔ چریشی ءِ کمک ءَ مئے پٹ پولکار و بندپتر نویسکاراں گوستگیں نوبتانی بندپتر، راجی زند ءِ دروشم، دود و ربیدگ ءَ را جوانی ءَ پدرا کرتگ۔ ہمے ہاترا پٹ و پولکار اے دور ءِ شاعری ءَ را یک مزنیں ہزانگے سرپد بنت۔ اگاں ما بلوچی بابت ءَ گپ بجنیں یا لبز کلاسیکل ءِ لبز ءِ بابت ءَ زانگ بلوٹیں، تو کلاسیکل ہر کوہنیں چیز ءَ گوشگ نہ بیت، بلکیں ہما بے درور جوانیں چیز ءَ گوشگ بیت کہ آ بے مثال و بے درور انت۔ بلوچ ءِ بندپتر ءِ تہا سے تب و میل گندگ بنت، بزاں دلیری، مہر و عاشقی و شاعری۔ اے درگت ءَ بیورگ بزاں بیبگر ءَ گوشتگ کہ مہر و شاعری ہما مردم کت کننت کہ آ دلیر انت۔ بلوچی عہدی شاعری گوں وتی سرزمین و وتی چاگردی جاور ءَ باز ہمگرنچ و نزیک انت۔ اگاں بلوچی عہدی شاعری ءِ 12می کرن ءِ شاعری ءَ ہوار کنگ ءُ چارگ بیت، گڑا اے شاعری تاں 16می ءَ پد پدا 17می زمانگ ءَ برجاہ منتگ۔ بلوچی عہدی شاعری ءِ سرحال باز انت، بلے دو مزنیں سرحالانی سرا باز شاعری گوشگ بوتگ۔ پہ درور، عشقی شاعری ءِ بابت ءَ ہانی شے مرید ءِ عشقی داستان ءَ بیبگر و گراناز، کیا و سدو، للہ و گراناز، حمل و ماہگنج، دوستین و شیرین، بانک سیمک و نتھا، سسی و پنو و دگہ بازیں۔ اگاں جنگی شاعری ءَ چارگ بیت، دودا و بالاچ، چاکر و گوہرام ءِ شاعری، میر حمل جیئند، بیبگر، میر کمبر و دگہ بازیں۔